سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. مير اها ڳالهه تون ڪيئن ٿو ڪرين؟ جڏهن منهنجي ماء ۽ ڀيڻ کي ماري سگهي ٿو ته پوء تنهنجي ڀيڻ کي ڇو نٿو ماري سگهي؟ سر جيڪڏهن نواب خان منهنجي ڀيڻ کي ماري ڇڏيو آهي پوء اسان هن سان ٺاهه ڇو ڪيون؟ مير هن وقت ٺاهه ئي اسان جي فائدي ۾ آهي. تون انهيء ڳالهه کي ڇو نٿو سمجهين؟ سر جيڪڏهن توهان نواب خان سان ٺاهه ڪيو آهي ته توهان جي مرضي. مان توهان کي نٿو روڪيان پر مان نواب خان سان ٺاهه نه ڪندس. نواب خان جي هٿان تڙپي تڙپي مرڻ کي ترجيح ڏيندس. هاڻي ڪو به بهانو نه هلندو. سڀاڻي ڪا هيٺ مٿاهين ٿي ته ان جو ذميوار مان توهان کي سمجهندس ۽ ان جو پاء پلاند به وٺندس، ڏنڊ ڏوهه به. نه درو، مان مير کي گهڻئي سمجهايو. مير جي سر جي ڪري مان چاچا بهاول کي منهن ڏنو. اهو به مون تي ڌار ڪاوڙيو ٿو وتي. پوء به ان کي ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. مير هر چڪر پنهنجي ڳالهه هلائيندو آهي. انهيء ڪري چوانء ٿو درو ته هاڻي مان مير جي وچ ۾ ڪونه ايندس. ليمي جي نڙي جي مٿان جڏهن موسيٰ لت رکندو نه، اهو ليمو پاڻهي ماٺ ٿي ويندو. جيڪڏهن اها ڇوڪري راضي آهي ته پوء سائين دير نه ڪيو. حاضر زرينه بيگم، هاڻي هن شادي ڪرائڻ ۾ مان دير نه ڪندس، ڇو جو اها شادي موسيٰ جي لاء شادي نه پر لغام آ لغام. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.